موجود ذلك مواضيع التي أرسلت في جروب في المجموعة جو میں نے گروپ پہ بھیجا تھا اس میں ہے ابھی. یس سر. چلیے اسٹارٹ کیجیے. أبي اسم أبي هو محمد عبد المنيم وهو محامٍ. أبي يعمل في مجال القانون ويدافع عن المظلومين. هو رجل ذكي وعادل ويحب مهنته كثيرا. أبي أيضا رجل تقي يصلي كل يوم ويقرأ القرآن الكريم بانتظام. أتعلم من أبي الكثير من القيم والأخلاق مثل الصدق والأمانة واحترام الآخرين. هو يساعدني في دراستي ويشجعني دائما على التعلم والنجاح. يسهر أبي يعمل بجد لكي يوفر حياة كريمة. وجود الأب في حياة الإنسان شيء غال وثمين. هو الأمان والدعم والقدوة. بدون الأب تكون حياة أصعب. الأب ليس فقط من يوفر الطعام والمسكن بل هو من يعلمنا ويربينا على القيم الجميلة. أفتخر بأبي جدا وأدعو الله أن يطيل عمره ويرزقه السعادة والصحة. أتمنى أن أكون مثله في المستقبل وأساعد الناس كما يفعل. شكرا. أحسنتي بارك الله فيك. هناك بعض الأخطاء في كلامك وهذه أخطاء صغيرة لا كبيرة، Yes. والكلام هذا ليس من الخطأ الكبير. مثل أنت قلتي في مجال القانون. أنت قلتي قانون في مجال القانون. قانون. هذا مضاف إليه أن مضاف إليه دائما يكون مكسورا. فهمت؟ Yes sir. في مجال القانون. وكذلك قلتي يشجعني، مجھے موٹیویٹ کرتے ہیں، یہی والا معنی ہے؟ Yes sir. هذا اللفظ هو يشجعني، يشجع تشجيع. هناك تشديد على شين وعين، يشجعني. صح فهمت؟ Yes sir. وفي الأخير أنت دعوتي لأبيك فقلت الصحة، اللہ تعالیٰ ان کو صحت دے، الصحة لأنه هو مفعول، ومفعول هو دائما يكون منصوبا. فهمتي؟ Yes sir. تو اللہ تعالیٰ ان کو صحت دے، الصحة جو بھی پیچھے تھا ورڈ اس کے بعد جو بھی آیا میرے ذہن میں لاسٹ والا. أحسنتي بارك الله فيك. الله يبارك في عمر أبيك، الله يبارك في علمك أيضا. آمين يا رب العالمين. نعم، من يريد أن يبدأ كلامها بعد بشرى؟ أنا. ما هو موضوعك؟ ما هو موضوعك؟ ما هو عنوانك؟ أصدقائي. أصدقائي. نعم، ابدأي. بسم الله الرحمن الرحيم. أود أن أبدأ موضوعي عن أصدقائي بحديث مشهور عنه. قيل يا رسول الله أي جلسائنا خير؟ قال من ذكركم بالله رؤيته، وزاد في علمكم منطقه، وذكركم بالآخرة عمله. Translation: O Messenger of Allah, which of our companion is best? He replied, the one whose appearance reminds you of Allah, whose speech increases your knowledge, and whose action reminds you
of the hereafter. قرأت هذه الترجمة نظرا إلى الكتب أو عن الذهن؟ نظرا على الكتب. فهم. चलिए आगे. أصدقائي هم جزء مهم من حياتنا. أصدقاء الحقيقية تقوم على الوفاء والإخلاص والمودة. صديقاتي هن أخواتي، أسماءهن ندى وشفاء، كلاهما أخواتي الصغيرات. اليوم بعد 11 عاما من زواجي، أنا وجميع صديقاتي في المدرسة والجامعة لم نعد معا. طوال هذه السنوات كانت عائلتي هي أكبر داعما لي، أكبر دعم لي في كل ظروف. أخواتي هن أكبر داعما لي عندما أكون في ورطة أو عندما أحتاج إلى مساعدتهن، فإنهن دائما موجودات من أجلي. إنهم أصدقائي الحقيقيون، لا يحكمون علي أبدا، ويظهرون لي دائما طريقي في رحلة الحياة هذه. وبصفتي أختهم الكبير أختهم الكبرى، أحاول دائما أن أكون هناك من أجلهم عندما يحتاجونني. إنهم يستشيرونني دائما في مشاكلهم، وأساعدهم بأي طريقة ممكنة، وأقدم لهم النصيحة للمناسبة وفقا للموقف، مع أن نكون الحياة أسهل. تعيش أختي ندى في مكان قريبا، لذلك تلتقي بانتظام، ولكن أختي الأخرى شفاء تعيش بعيدا، لذا نلتقي مرة أو مرتين في السنة. أنا أحب كل أختي كثيرا. أي شيء بزعجهما يجعلني أشعر بعدم الارتياح. وسأختم الموضوع بحديث مشهور. قال رسول الله صلى الله عليه وسلم: مثل الجليس الصالح والجليس السوء كمثل صاحب المسك وكير الحداد. فصاحب المسك إما أن يهزيك، وإما أن تبتاع منه، وإما أن تجد منه ريحا طيبا. وكير الحداد إما أن يحرق ثيابك، وإما أن تجد منه ريحا خبيثة. Translation: The Prophet Muhammad sallallahu alaihi wasallam said, "The example of a good companion and a bad companion is like that of the seller of musk and the one who blows the blacksmith's blows. As for the seller of musk, either he will give you some, or you buy some from him, or at least you enjoy a pleasant smell from him. As for blacksmith, either he will burn your clothes, or you will get an offensive smell from him." Shukran. أحسنتي بارك الله فيك. وعليكم السلام ورحمة الله. أحسنتي، أنت قلتي عن صديقاتك، وهناك بعض الأخطاء القديمة التي كنت فعلت في الحفلة السابقة أيضا، पहले की क्लास में भी गलती आई थी. مثل أحاول، أحب، أحاول أو أحاول. ما هو الصحيح؟ أحاول. أحب أو أحب؟ أحب. इस वक्त आप सही बोल रही हैं، ولكن في الكلام أنت قلت أحب أو أحاول، فمضارع حاول يحاول فأحاول. يعني أنت تعرفي ما هو الصحيح، ولكن
فی کلامک خطا تھی. آپ نے کتنا دیکھا بتا پڑھنے میں؟ زیادہ تر دیکھ ہی رہی تھی. جی جی. اچھا تھوڑا سا اس کو دیکھنے والا حساب کا ہٹائیے، تھوڑا سا کم کیجیے. اوکے. انت ذکرت الحديث في البداية in the starting. أنت ذكرت الحديث وترجمتها باللغة الإنجليزية. في ذلك الحديث كان اللفظ جلساء. هل أنت تعرفين ما معنى جلساء؟ companions. companion. جلساء هو واحد أو جمع؟ جلساء جمع. ما هو واحده؟ جلس. جليس. اچھا جلیس. إذا جلس مجھے لگا کہ یہ ورڈ جو ہے وہ جلس سے آیا کہ جس کے ساتھ ہم بیٹھتے ہیں. هو يأتي من جلسة، ولكن في الاسم هو جليس companion. جلساء is جمعه هو معنى companions. because a companion لأن الجليس هو الذي يجلس أمامي أو خلفي أو معي، لذلك هو يقال جليس، اس لیے اس کو جلیس کہا جاتا ہے. اور أنت قلتي عن شفا تعيش. تعيش هو صحيح؟ تعيش. شفا تعيش. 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 تعيش تب ہوگا جب حالت نصب میں ہو. نصب کی کوئی وجہ عنوان کچھ آیا ہے؟ نہیں نہیں. ہاں تو هي تعيش. تعيش. وفي وسط الكلام أنت قلتي في مشكلتهم. ما قلت کیا مل پا رہا ہے آپ کو؟ فی مشاکل Yes, sir. ایسا کچھ کیا ہے؟ ورڈ پڑھیے. سر یہ حدیث والے میں جو بول رہے ہیں نا کہ جو میں نے حدیث پڑھی تھی اس میں. نہیں پریشانی میں مدد کی والی جو بات تھی یا مشورے کی جو بات تھی. اچھا ہاں مشاکل ہوں. مشاکلہم فی آیا نا سے پہلے، ہاں. تو مشاکلہم. ٹھیک ہے، باقی ٹھیک ہے، کافی بہتر ہے. اور فرینڈ والا بھی تھا، آسان الفاظ تھے اور صحیح سمجھ میں آ رہا تھا سب. یہ بہت اچھی چیز ہے. بس تھوڑا سا کوشش کیجئے کہ دیکھنے والا کام یا تو بالکل ختم ہو یا کم سے کم ہوتا جائے. چاہے آپ 4 منٹ کی جگہ 2 ہی منٹ یا 1 منٹ بولیں، لیکن کوشش کریں. 1 منٹ تو کم ہو جائے گا، خیر 2 منٹ بولیں، لیکن یا دیکھیں تو کم دیکھیں، تو اس بات کی کوشش کیجیے. ٹھیک ہے. نعم أختي زينب، ما هو موضوعك؟ نعم يا أستاذ، موضوعي رحلتي المفضلة. رحلتي المفضلة، ابدأي. نعم. رحلتي المفضلة عمرة مع عائلتي. الحمد لله الذي أنعم علي بنعم كثيرة، ومن أعظم هذه النعم رحلة العمرة. لقد كانت رحلتي المفضلة في حياتي هي رحلة العمرة التي قمت بها مع زوجي وابني. كانت هذه الرحلة مليئة بالإيمان والسعادة والروحانية. في البداية عندما قررنا الذهاب إلى العمرة شعرنا بالفرح والسرور. بدأنا نجهز أنفسنا ونتعلم المناسك نؤديها بشكل صحيح. كان ابني متحمسا جدا وكان يسألني دائما عن الكعبة والمدينة المنورة. عندما وصلنا إلى المكة المكرمة كانت مشاعرنا لا توصف. رأيت الكعبة لأول مرة وامتلأت عيناي بالدموع من شدة التأثر. طفنا حول الكعبة وصلينا وسعينا بين الصفا والمروة. كان الجو مليا بالطمأنينة والخشوع. شعرت بالقرب من الله عز وجل
ودعوت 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 له بكل ما في قلبي من الأمنيات. بعد ذلك ذهبنا إلى المدينة المنورة وزرنا المسجد النبوي وصلينا فيه وسلمنا على رسول صلى الله عليه وسلم. كانت أجواء المدينة هادية ومليئة بسكينة. هذه الرحلة علمتني الكثير، علمتني الصبر، التواضع، وزادت إيماني. كما إنها كانت فرصة جميلة لتقوية العلاقة بيني وبين زوجي وابني. قضينا أوقاتا لا تنسى معا. وفي الختام أقول إن رحلة العمرة كانت أجمل وأفضل رحلة في حياتي. وأدعو الله أن يكتبها لكل مسلم ومسلمة، وأن يعيدها علينا مرات كثيرة ونحن بصحة وعافية. آمين يا رب العالمين. أكتفي بهذه الكلمات. شكرا يا أستاذ وزملائي. أنت بارك الله فيك. ما وجدت أي خطأ ظاهر أو أي خطأ كبير في كلامك. بارك الله فيك. وأنت تذكرني رحلتي إلى مكة المكرمة. أنت ذكرت في كلامك مليئة، ما معنى ذلك؟ मलियतन मीन्स भरा होना पूरा मतलब ठीक है। जी كذلك قلت هذه الرحلة علمتني. هذا اللفظ، هذه الجملة هكذا قلت؟ هذه الرحلة علمتني الكثير. لا علمتني، علمتني. علمتني. نعم يا أستاذ. علمت معنى أنا علمتك. أنا علمت يعني तुमने सिखाया. فهمت؟ نعم رحلة هو لفظ علمتني. مؤنث، وللمؤنث نحن نقول ذهبت، خرجت، علمت. نعم نعم فهمت؟ فعلمت، علمتني. ماذا قلت؟ أي أيوة. شيء. وكذلك هناك بعض الأسئلة عن هذه الرحلة. لو نقارن نعم بين مكة ومدينة، أي بلاد أحب إليك؟ فهمت؟ نعم يا أستاذ، كلاهما أحب لو الكثير، لكن انتخب نعم واحدا فقط، لو قلت انتخب واحدا فقط. آه، هذا السؤال نحن أنا أنا أحب المك آه، قلت مكة. نعم يا أستاذ، أحسنت. ولكن لكن مكة أنا أحب المكة. في نفسي في المدينة المنورة، لا نعم أدري لماذا، ولكن شعرت بالطمأنينة في المدينة المنورة. ऐसा हो सकता है कि वहाँ भीड़ ना होने की वजह से हो, लेकिन ऐसा लगता है कि वहाँ ज्यादा थोड़ा सा लगता है। या सर, मतलब मेरे मेरे मक्का में थोड़ा ज्यादा वक्त गुजारा और मदीने में बहुत ही कम वक्त था, इसलिए शायद मुझे पता ही नहीं चला। मैं बस गई और आ गई, तो शायद ओके ये इस वजह से हो सकता है। ओके। और किसी को कोई सवाल एक दूसरे से, कोई अच्छा अभी शुएब साहब रहेंगे, सॉरी मैं तो भूल गया था। यस या अखी शुएब، ما هو موضوعك؟ يا بيتي. بيتي. هذا الموضوع موجود في مجموعة جديدة، ग्रुप पे वो टॉपिक मौजूद है। يس يس نعم. ابدأ. جيسا. السلام عليكم ورحمة الله وبركاته. خطبة عن بيتي. بيتي جميل جدا، هو في مدينة كبيرة. نستعمل المصعد للذهاب إلى البيت لأنه في الطابق
طابق الرابع والعشرين من البيانة من البناية في بيتي 4 غرف. آه، الغرفة الأولى غرفة الطعام. في غرفة الطعام نأكل مع أهلي وأنا نتحدث في غرفة الطعام. الغرفة الثانية صغيرة. في الغرفة الثانية مكتب. أنا أجلس على المكتب وأعمل. أنا أدرس اللغة العربية هناك. أنا أقرأ كتب أخرى آه، في هذه الغرفة. الغرفة الثالثة غرفة النوم. الغرفة الرابعة أيضا غرفة النوم. في بيتي ثلاث نوافذ كبيرة. من النافذة أرى نهرا جميلا وجبالا. أحيانا أقرأ كتابا على الكرسي وأستمتع بالمنظر. المطبخ في بيتي صغيرة. أحيانا أذهب إلى المطبخ لأطبخ شيئا، لكن المطبخ يصبح كبيرا جدا ولا أجد أدوات، لكن زوجتي تجد الأدوات ولو بعينين مغمضتين. هذا غريب جدا. قرب بيتي موقف السيارات كبير جدا من 9 طوابق. بيتي هو مكان هادئ. أهلي يعيش معي في البيت. أنا سعيد جدا في بيتي دائما. شكرا لك للاستماع. بارك الله فيك. في البداية أنت قلت 4 غرف، هذا صحيح؟ 4 غرف. آه، آه، 4 غرف. كذلك ذكرت ذكرت عن غرفة المكتب. أدرسوا لا أدرس. درس يدرس. أدرس في هذا الغرفة. أنا وكذا أدرس أدرس أوكي سر. بضم الراء. بضم الراء بيش के साथ. जी जी وكذلك خطأت في هذه मुझे लगता है गलती से आप सबकत लेने हो गई في هذه नहीं في هذه ना. हाँ सर في هذه राइट और वो पार्किंग के बारे में आपने क्या कहा, फिर से बोलिए। जी सर 9th फ्लोर पर जो पार्किंग है। जी सर قرب بيتي موقف سيارات كبير सही किया था, फिर गलत। جدا सॉरी सर सही कर दिया था आपने, फिर ठीक है, फिर गलत कर दिया। सय्यारातिन नहीं, मौक़िफ़ सय्याराती। अच्छा سياراتي ओके सर لأن ألف لام موجود على لفظ سيارات، बट فلا आई एम सेइंग सर يقول. موقف سيارات كبير तो मैं सय्याराती कबीर मुझे अजीब अजीब लग रहा था तो आप फिर उस पर अलिफ लाम मत लगाइए। فعليك أن تقول موقف سيارات. ओके सर موقف لو قلت السيارات موقف موقف السيارات لو ضممت दोनों को आप मिला देंगे अगर لو ضممت हाँ فا بالسين فهذا हम्म يشعر أنك أضفت، आपने जोड़ दिया है ال. لو أضفت ال ओके في أي كلمة فلا يمكن لك أن تضيف التنوين فيها. فهمت؟ نعم أفهم فعليك أن تقول موقف السيارات الكبيرة. كبيرتي. ठीक है ना।
وبقية كلامك فهمت، وما وجدت أي خطأ. بارك الله فيك. ہمیشہ کی طرح بہترین آپ کا الحمدللہ. چلیے کتنا وقت ہے ابھی ہمارے پاس 12 منٹ اور باقی ہے. چلیے بتائیے کچھ اور کسی کا آ، کسی کی غلطی کوئی بتانی ہو، اپریسیشن کچھ دینا ہو. یس بشرا. سر شیف صاحب. اچھا زینب کچھ بول رہی ہیں، بولیے زینب. جی سر، میں بشرا کو اپریشیٹ کرنا چاہوں گی کیونکہ مجھے مطلب بہت خوشی ہو رہی ہے کہ بشرا اچھے سے پڑھ رہی ہے اور اس کی غلطی بھی بہت چھوٹی ہے، تو میں اس کو اپریشیٹ کرنا چاہوں گی. اور باقی ثنا صاحبہ اور شعیب صاحب بھی بہت اچھا پڑھا ماشاء اللہ. بہت خوشی ہوئی. آپ کو بشرا کا لگ رہا ہوگا یہ ہمارے گود میں کھیلے ہوئے بچے انگریزی اسکول کے، جی یہ سر، یہ میں عربی بھی بول بشرا رہے کے لیے جی مطلب اپی کو میں سنا رہی تھی، جب وہ پڑھ رہی تھی تو میں نے اپی کو سنایا تو اپی بھی بول رہی ہے کہ ماشاء اللہ بہت اچھا پڑھی. محنت کرتی ہیں. بس ان کا معاملہ بشرا کا قرآن والے میں گڑبڑ ہے. قرآن کا بہت سمجھ نہیں پاتی ہیں کیا مسئلہ ہے، کچھ ہے بشرا. کیوں بشرا؟ یس ہمیں قرآن تھوڑا سا ہارڈ لگتا ہے، پتہ تو نہیں کیوں. تھوڑا سا کلاس کرنے سے پہلے آپ نا دیکھ لیا کیجیے تھوڑا. اور ورڈ ٹو ہوں، ورڈ والا قرآن چاہے ڈاؤن لوڈ کر لیجیے چاہے مجھ سے لے لیجیے گا. ورڈ ٹو ورڈ والے سے دیکھا کیجیے، ٹرانسلیشن والے سے نہیں فائدہ ہوگا. ورڈ ٹو ورڈ ٹرانسلیشن جس میں ہوتا ہے اس سے ہیلپ لیا کیجیے. ٹھیک ہے. چلیے تو 10 منٹ کچھ ایسی ایکٹیویٹیز کر لیتے ہیں. پین اور پینسل پین اور نوٹ بک لے لیجیے. ایسے ہی کچھ میں ٹاسک دیتا ہوں اس کو کمپلیٹ کرنا ہے. لے لیا. یس سر. یس سر. چلیے میں اسکرین شیئر کر رہا ہوں. اور اسکرین ابھی اس کے بعد جو اسکرین آئے گی اس اسکرین پہ ایسے جو بھی الفاظ، ایسے جو بھی ناؤن، صرف ناؤن جن کا معنی آپ کو پتا ہے وہ لکھ کے اپنا سر سر میں ڈسکنیکٹ ہو سکتی ہوں. کیا کہہ رہی ہیں آپ؟ سر میں ڈسکنیکٹ ہو سکتی ہوں. ٹھیک ہے ٹھیک ہے. جی سر. چلیے باقی لوگ. اور ٹائمر لگا رہا ہوں میں، 1 منٹ کا ٹائم ہے آپ کے پاس. اسکرین آپ کے سامنے جن وربس کا معنی آپ کو پتا ہے وہ لکھنا ہے. ورب صرف ورب ہونا چاہیے. ٹائم اسٹارٹس ناؤ. سر وربس ہونا چاہیے ناؤن؟ صرف ورب، ناؤن نہیں. ورڈ لکھیے گا اس کے بعد معنی لکھیے گا. اگر آپ کو کسی ڈاؤٹ کسی کے بارے میں شبہ بھی ہو تو وہ بھی لکھ لیجیے گا، کوئی مسئلہ نہیں. غلط ہو جائے تو کوئی بات نہیں. چلے ٹائم اب اسائنمنٹ والے گروپ پہ بھیج دیجیے. یہ لوگ کا نہیں ہے. ٹھیک ہے.
गुड। चलिए अब सेम चीज, बस अगले में नाउन लिखना है। दूसरा मीनिंग नहीं आया, सिर्फ वर्ड लिखा है आपने अरबिक में। ये बात जो पिक्चर आई। नाउन बस लिखना है ना, मीनिंग तो नहीं लिखना। नहीं, मीनिंग भी, मीनिंग भी, मीनिंग भी। टाइम स्टार्ट्स नाउ। पहले टाइम अप। अच्छा, अगला स्टार्ट करने से पहले जरा मैं आपको एक चीज जिक्र करूं। आप लोगों ने सिर्फ तीन तीन वर्ब्स लिखे हैं। वर्ब्स तो थोड़ा सा मतलब कूद कूद के देख, मतलब छोड़ छोड़ के देखते हैं अगर, तो बहुत सारे वर्ब्स है। यसिलु का मतलब बताइए क्या होता है यसिलु? आना, पहुंचना। तरा का छोड़ना, छोड़ना, आवलत। ट्राई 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 करना, करना, शरीबत। पीना, अकलत। ना, खाना, खाना, तफालु। काम करना, कर, गल्लत। करना, ना, जलालत वाला सर। नहीं, वो नहीं है, रहना बराबर। वो- तस्ततिउ। अच्छा अच्छा। तस्ततिउ। साथ में, इस्तेताद वाला था सर ये। हाँ वही तो है। तुफक्किरु, ये तो खुद से भी बना सकते हैं, तुफक्किरु। अलग अलग। फिक्र, नहीं, फिक्र करना, सोचना। तकूनु, होना। ठीक है ना। तख्तलिफान है, ये पढ़ा नहीं है लेकिन आप बना सकते हैं, तख्तलिफान है। डिफर करना सर। हाँ, अलग अलग करना। और हाँ तुरीदु। सर, ये मैंने लिखा है सर, तख्तिलिफ मैंने लिखा है। इरादा करना, याद रखना, इतने सारे वर्ड्स हो गए, अगर एक मैं छोड़ भी दूं तो एक दो तीन चार पाँच छह सात आठ नौ दस ग्यारह बारह, 11 पुराने पढ़े हुए वर्ड से फिर तीन तीन क्यों आया सिर्फ? सर वो पढ़ना ही नहीं हो पा फिर रहा 1 मिनट में। नहीं, जब मैंने सिर्फ 1 मिनट वो 3 ही लाइन हो पाती है खाली, नहीं तो बाकी वही का मैं कह देखिए। रहा था, वही तरीका मैं बता रहा था कि जब ऐसा होता है तो हम एक तरफ से नहीं पढ़ते हैं। देखिए, नाम वाम वैसे स्किप करते जाइए, जब वर्ब की बात हो रही है तो कहीं आने लगा होगा, तनवीन आए तो उसको छोड़ते जाइए। उसके तस्कुरान रहने के माने में, तदरुसान डायरेक्ट आप आने देखिए। और मुजारे का स्टार्टिंग का ता दिखाई दे जाएगा आपको। ता दिखाई दे जाएगा, ता दिखाई दे जाएगा, मुजारे जो भी होगा उसका। इसमें फेमिनिन में लास्ट में से साकिन वाला ता दिखाई दे जाएगा। मुजारे में ता दिखाई देगा, थनावलू, अकलत। ऐसे करते तो मेरे ख्याल से जल्दी मिलता, पूरा पढ़ने के चक्कर में आप लोग लग जाते हैं तो और कम मिल पाता है। ठीक है ना? तो अब ये तरीका रखिएगा। अच्छा, ये वाला भेज दिया आप लोगों ने? नहीं, जैनब और मरियम थोड़ी चलेगा। जैनब और मरियम का माना भी लिखिए तब चलेगा। ठीक है, बुशरा तुम्हारा रह गया शायद। अच्छा, बुशरा का आ गया, किसका रह गया? अच्छा, आ गया तीनों का, ठीक है। चलिए लास्ट है अब। आपके पास, चलिए मैं 2 मिनट का टाइम दे दूंगा। आपके पास एक टॉपिक रहेगा, या पूरा 3.5 मिनट ही उसी के लिए कर देते हैं। उस टॉपिक पे सेंटेंस बनाना है कोई भी। फॉर एग्जाम्पल, अगर मैंने क्लास बोला तो आप बोल सकते हैं अल मुदर्रिसु युदर्रिसु, अहमद जालिसुन फिल फसली। इस तरह का पूरा पूरा सेंटेंस बनाना है। पर सेंटेंस को 10 वर्ड 10 नंबर से हम काउंट करेंगे। क्लियर है? नाम। यस सर। ठीक है। द टॉपिक इज अल बैत वल उसरा, खानदान और घर। पूरा 3 मिनट आपके पास इसी के लिए। अलबैत मतलब सर घर, अपना घर।
ہاں گھر اور خاندان، گھر فیملی. فیملی اور وہ، اچھا اچھا.